السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں جگنو رنگ پوری۔ تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل صادق پاکستان۔ اڄ میں اپݨی سوہݨی سنگت دے نال ضلع بہاولپور دے صحرائے چولستان مٹھڑا بنگلہ اچ موجود ہاں تے میرے نال میری مکمل سنگت ہے۔ اساں سئیں نادر لاشاری صاحب دی جھوک تے ٻیٹھے ہیں اتھے۔ تے ہݨ اساݙے نال سئیں نادر لاشاری صاحب تشریف فرما ہن، جیڑھے کہ کہیں تعارف دے محتاج کینی۔ میرے کول مطلب ایں طرح دے کوئی لفظ کینی کہ میں انہاں دا تعارف کروا سڳاں۔ پورا دنیا ڄاݨدی ہے۔ 19 کتاباں انہاں دیاں پہلے تے 20ویں کتاب جیڑھی کہ 2020 دے وچ آئی ہے، گودڑی، بلا نقطہ اوں کتاب دا ناں ہے گودڑی، تے 720 صفحات تے مشتمل ہے۔ تے اے ماشاءاللہ پوری دنیا دے وچ انہاں دی انوکھی کاوش ہے۔ تے اللہ تعالیٰ انہاں کوں مزید ترقی ݙیوے۔ اساں سئیں نادر لاشاری کوں درخواست کریسوں کہ اپݨی شاعری دے وچوں اساں کوں کجھ شعر سݨاون۔ جی نادر لاشاری صاحب۔ سب توں پہلے سئیں میں صادق پاکستان چینل دے دوست، سارے ٹیم دے میں شکر گزار ہاں۔ ٻہوں مہربانی سئیں۔ تے انہاں مہربانی کیتی ہے، تشریف گھن آئن۔ بند حاضر ہے سئیں کہ اڄ روہی دی ریت تے لکھدے ہوئیں۔ واہ، کیا! اڄ روہی دی ریت تے لکھدے ہوئیں میݙیاں یار اپیلاں رنیاں ہن۔ واہ۔ ہن رنیاں سک دے ماڑ وچوں، ساہ نال سفیلاں رنیاں ہن۔ کیا! تیݙے لڑھ ڳئے وعدے ہنج وانگوں، کر یاد تے جھیلاں رنیاں ہن۔ ہائے ہائے۔ پُسی نادر سوچ دی چنی ہے، چڑھ دار دلیلاں رنیاں ہن۔ ہائے ہائے ہائے، کیا بات، کیا بات۔ مہربانی۔ کہ اساں چپ دی قید اچ چپ رہ تے، اساں سجھ کوں چپ اچ ڈھال ݙتے۔ گھر پیار دا روشن کرݨ کیتے، اساں خون دے ݙیوے ٻال ݙتے۔ کیا بات۔ نسے ہنجواں کوں بے پرد کیتا، نہ کہیں کوں حال حوال ݙتے۔ تیݙی نادر ڳول ڳولیندے ہوئے اساں اپݨے آپ کوں ڳال ݙتے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ شکریہ سئیں، شکریہ۔ کیا بات، واہ واہ۔ کیا بات۔ کہ تیݙی سک دا سوتر کتیندے ہوئیں۔ اچھا۔ تیݙی سک دا سوتر کتیندے ہوئیں، تند پیار دی تروڑ تے ویندے پیوں۔ جیڑھے آس دے ٻوٹے لائے ہاسے، پٹ مسل مروڑ تے ویندے پیوں۔ تیݙی مونجھ اچ پاݨی پاݨی تھی، اساں آپ کوں ٻوڑ تے ویندے پیوں۔ ہاوی روکیا اپݨا در نادر، تیݙے شہر کوں چھوڑ تے ویندے پیوں۔ شہر کوں چھوڑ کے ویندے پیوں۔ کیا بات، واہ واہ۔ کمال۔ مہربانی۔ کہ ݙوں ہاسے نکھڑ تے ہک تھیوں پر۔ واہ واہ، کیا بات۔ ݙوں ہاسے نکھڑ تے ہک تھیوں پر، پئی تانگھ دی تار ترٹ کینی۔ اچھا۔ روح کھلدے کھل کے رو آہدے، کیوں پیار دے پہلے غٹ کینی۔ ساہ سمت سفر دی نہیں چھوڑی، جی جان توں پیا ہٹ کینی۔ سک پکڑ کے دامن پچھدی ہے، تیݙا نادر رلے جٹ کینی۔ مکرر سئیں، مکرر، کیا بات۔ سر مہربانی، مہربانی، مہربانی۔ کیا بات۔ ݙوں ہاسے نکھڑ تے ہک تھیوں پر، پئی تانگھ دی تار ترٹ کینی۔ روح کھلدے کھل کے رو آہدے، کیوں پیار دے پہلے غٹ کینی۔ ساہ سمت سفر دی نہیں چھوڑی، جی جان توں پیا ہٹ کینی۔ سک پکڑ تے دامن پچھدی ہے، تیݙا رلے نادر جٹ کینی۔ کیا بات، کیا بات۔ تیݙا رلے نادر جٹ کینی۔ مہربانی سر۔ واہ واہ۔ ہے ٻیلا ٻیلی پئے ہیں تھئے۔ ہے ٻیلا ٻیلی پئے ہیں تھئے، رت رولیا رلدے ٻال وانگوں۔ ہے مال تاں مال کوں مونجھاں ہن، ودا مال پھرے بے حال وانگوں۔ پئی چاندنی چار چفیر چمے، کئی چاک چکور دی چال وانگوں۔ اونویں نادر عید ولا ول آئی، اونویں مونجھے ہیں پر سال وانگوں۔ من مونجھے مونجھ مکائی پئی ہے۔ من مونجھے مونجھ مکائی پئی ہے، تھئے مونجھ مکان اچ بند پئے ہیں۔ توں نئیں تاں نال کلیپا ہے، تھئے ہنج دے لاہݨے وند پئے ہیں۔ ہک ہاسے ہک دے ہک رہ ڳیوں، ہک ہک کوں ماری رند پئے ہیں۔ نہیں نادر یار پسند کیتا، آئے آپ کوں آپ پسند پئے ہیں۔ آپ کوں آپ مہربانی سر۔ کہ تیݙی مونجھ مہارت مرلی دی، تیݙا دڑکا بین دی بھاند ݙیندے۔ تیݙی مونجھ مہارت مرلی دی، تیݙا دڑکا بین دی بھاند ݙیندے۔ تیݙے شہر دا شر ایں راس آ ڳے، شر شور شعور دی شاند ݙیندے۔ تیݙا چہرہ چندر ہے چوݙویں دا، تیݙا پیار ہجر کوں ماند ݙیندے۔ جݙاں توں نہ نظریں نادر کوں، روح ساوݨ لا سنگراند ݙیندے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ سئیں کمال ہے، کمال۔ مہربانی سر، مہربانی۔ کہ تیݙے شہر اچ شوق دی شام آ ڳئی، تیݙے شہر اچ شوق دی شام آ ڳئی، تھئے دل بے تاب ختم ٹر پیوں۔ تیں غیر دا ذکر ظہور کیتا، کر آس جناب ختم ٹر پیوں۔ جیڑھے من دے گلشن لاتے ہن، کر لال گلاب ختم ٹر پیوں۔ تیݙے شہر اچ نندر نصیب نہ تھئی، تھئے نادر خواب ختم ٹر پیوں۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ جیندے من کوں مونجھی مونجھ ملی، میں او ماریا مظلوم آں۔ نہ مسک دے موتی منہ کیرے، کئی موسمیں توں محروم آں۔ جیڑھی سنگری سیج توں ڈھہہ پئی ہے، اوں بنری دا مقسوم آں۔ جیڑھا نادر چپ دی چوگ چمے، میں او پکھڑو معصوم آں۔ واہ، واہ، کیا بات۔ سر مہربانی، مہربانی۔ معصوم پکھڑو، واہ، واہ۔ کیا لفظ ہے۔ کہ اوں راہ تے ذہن اڑیل ٹرے، اوں راہ تے ذہن اڑیل ٹرے، سجھ جیں راہ روز پڄلدا پئے، وت وانگ پہاڑاں زیرا وی، تک منظر ٻاہر نکلدا پئے۔ کھڑے یکدم ساوݨ پلکیں تے، نہ موسم مول بدلدا پئے۔ جھل نادر عکس ایں صورت دا، ہنجواں دا ݙیوا ٻلدا پئے۔ کیا بات، کیا بات، کیا بات ہے نادر صاحب، کیا بات۔ مہربانی سر، مہربانی۔ مونجھ دے ملک اچ خواب جتی، نہیں تھئی پوری تعبیر اڄ تک۔ واہ، واہ، واہ۔ روح تھی ڳئے وحشت رانجھے دی، تیکوں ڄاݨیوم اپݨی ہیر اڄ تک۔ میݙی قسمت وچ نہ قائم رہی، میݙی قسمت وچ نہ قائم رہی، تیݙے وعدیں دی زنجیر اڄ تک۔ ڳل نادر پیار دا چولا ہا، جیندی ڈھہہ ڳئی ہک ہک لیر اڄ تک۔ کیا بات۔ ڈھہہ ڳئی ہک ہک لیر اڄ تک۔ واہ، واہ۔ کمال، کمال۔ مہربانی سر، مہربانی، مہربانی۔ کہ توں ہیرا ہیں انمول سڄݨ۔ واہ، واہ۔ نواں خیال سئیں۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ توں ہیرا ہیں انمول۔ ہاں، کہ توں ہیرا ہیں انمول سڄݨ، تیݙا تھی نہیں سڳدا جٹ شیشہ۔ تیݙے جوبن جوش جوانی کوں، وچ عکس دے گھندے لٹ شیشہ۔ اے عاشق ہے تل کالے دا، ٻندھ روز نشانہ چٹ شیشہ۔ نہ نادر ݙیکھ توں شیشے وچ، لڳ ہیرا ویسی تٹ شیشہ۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے نادر صاحب، کیا بات ہے۔ مہربانی سر، مہربانی۔ کمال سئیں، کمال۔ مکرر سئیں، مکرر۔ سر مہربانی، مہربانی۔ کہ توں ہیرا ہیں انمول سڄݨ، واہ، واہ۔ تیݙا تھی نہیں سڳدا جٹ شیشہ۔ تیݙے جوبن جوش جوانی کوں، وچ عکس دے گھندے لٹ شیشہ۔ اے عاشق ہے تل کالے دا، واہ، واہ، واہ۔ ٻندھ روز نشانہ چٹ شیشہ۔ نہ ݙیکھ توں نادر شیشے وچ، لڳ ہیرا ویسی ترٹ شیشہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے سئیں، کیا بات ہے۔ کمال۔ کہ کیا بات۔ کہ تیݙی تانگھ دے وچ نہیں کھل امدی، اکھ روز سجاڳ دا کیا تھیسے۔ اچھا۔ تیݙی تانگھ دے وچ نہیں کھل امدی، اکھ روز سجاڳ دا کیا تھیسے۔ میݙی اندری اندر خیالاں دی، ہر ویلے ݙاڳ دا کیا تھیسے۔ واہ، واہ۔ روح تنگ ہے دل دی وستی وچ، ہائے۔ ساہ یار ہلاک دا کیا تھیسے۔ تیݙی سک وچ نادر مر ڳیوم تاں، میݙی تن دی خاک دا کیا تھیسے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے۔